بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ مرچی موضوع خاص طور پر یک انچیں موضوعے، بلکیں شاید لہتیں مئے برات اختلاف داری، بلے یک ویڈیو چارگا چہ آئی اختلاف دارگا چہ ساری ویڈیو گہرائی ءَ بسوچیں، وتی جندا را جست بکنیں کہ اے گپ حقیقت نہ حقیقت نہ۔ لہتیں ہستیں انسان ءِ رسم و رواجاں، بلے لہتیں ہستاں اللہ سبحانہ تعالی انسان خلق کتا، آئی واسطہ لہتیں قانون راہ داتا۔ اللہ سبحانہ تعالی 124,000 پیغمبر راہ داتا صرف انسانانی سوج دئیگ ءِ واسطہ کہ زندگی ءَ کواں وڑ بگوازینیں۔ لفظ اسلام ءِ معنی وے آف لائف، زندگی ءِ گوازینگ ءِ طریقہ۔ ما ہر وقتاں ٹاپکاں سلیکٹ کنیں، کوشش کنیں کہ ہما ٹاپک بباں، ہما موضوعانی سرا گپ ببیتیں کہ معاشرہ ءِ توکا ہما خرابی ہستاں، ہما فساد اور فتنہ پھیلگایاں، ہماواں جو ہستیں مردمانی دیما ہائی لائٹ بکنیں تاکہ مئے برات، مئے سنگت، مئے گوہار، مئے مات اے بارہ ءَ بسوچاں انشاءاللہ تعالی۔ مرچی منی پروگرام، مرچی جو ہستیں منی ٹاپک جو ہستیں جوائنٹ فیملی ءِ بارہ ءَ۔ جوائنٹ فیملی ءِ معنی ایش انت کہ مشترکہ، یا کہ ما جو ہستیں پورے خاندان یک جاگہ نندیت، ما بلوچی گوشاں پورے فیملی مئے خاندان یک جاگہ نشتا۔ اور اردو تو گوشاں مشترکہ یا کہ خاندانی نظام۔ ہما مشترکہ یعنی سجیں مردم لوڑاں یک پسیلے، یک چار دیوارے توکا نشتگاں یا کہ یک لوگے توکا نشتگاں، آئی ءَ را گوشاں۔ اور اسلام ءِ نظریہ جو ہستیں اے کہ نظام ما جو ہستیں بلوچی رسم ءِ توکا چلائینگا آیاں۔ اور اے کہ مئے نظام چلگا مئے مرچی دورا ہر جاگہ کولی کہ یک پتے گوشی منی چک منی چہ دور مباں، ماتے گوشی منی چک منی چہ دور مباں، اور برات گوشی برات منی چہ دور مبیتیں، گوہار گوشی گوہار منی چہ دور مبیتیں۔ آخر اے دور نبوگ، اے نزدیک کنگ، ما جو ہستیں اے کاراں کہ ما کنگایاں، اے مارا وتی براتاں چہ دور کنگا یا کہ نزدیک کنگایاں؟ چکارا پتا چہ دور کنگا یا کہ نزدیک کنگایاں؟ یا کہ جو ہستیں کولی کہ جن اور مرد توکا یک اے نظام کہ انو معاشرت توکا مئے سوسائٹی چلگائیں کہ پتا یک لوگے بنائینتا، لوگ جو ہستیں پنچ کمرہ ہیں، پنچیں کمرہ یک جاگہ کتگاں، سجینانی حال بچائیں۔ تو اے اسلام نظرہ جائز ہیں یا کہ جائز نہیں؟ لہتیں جو ہستیں اے جو ہستیں جوائنٹ فیملی لہتیں جو ہستیں خرابی ہستاں، ما ایشاں بیان کنیں۔ اور لاسٹ ما شمارا حل گوشیں کہ اگر یکے لوٹی منی چک منی چہ دور مبیتیں، منی نشار منی چہ دور مبیتیں، منی جو ہستیں مات پت منی چہ دور مباں، آ نظام چون بنائیناں تئی مات پت یا چہ دور نہ بیتیں، بلے ہرچی کہ اسلامی نظام اور قانون آواں بھی تو پالو کنیں انشاءاللہ تعالی۔ اولی ایشیں کہ اگر یک براتے سور کتا، دو براتا سور کتا، آئی دوئیں جنین ہمدایاں۔ اگر جو ہستیں کولی کہ پت مات ہمدایاں یا کہ دگہ گوہارے ہمدائیں۔ بعض لوگانی توکا ہمے ہستیں کہ یک زامات بھی کہتے ہمے لوگا نندیتیں۔ اولی اسلام توکا یک جو ہستیں اسلام یک بلائیں موضوعے، اشی سرا کولی کہ بلائیں علمائنی گپ جتا، دنیا کتاب ہستاں، آ جو ہستیں پردہ نظام ہے۔ بے پردگی یک انچیں چیزے انسان را جو ہستیں بیمار کاں، ذہنی طور پر اور جسمانی طور پر۔ ما اگر وتی معاشرہ بچاراں مرچی ہر جاگہ بدفعلی بیگائیں، ہرچ مردم یکی دومی جو ہستیں جنک بچکانی عاشقی محبت چلگائیں اور یکی دومی جو ہستیں جنک مات و پتانی خلافا روان دگہ بچکانی گوں سور کناں، یا کہ بچک مات و پتانی خلافا روان دگہ جاگہ روان سور کناں، یا کہ بچک کے ناما ہمے جنک مات و پتاں کتا، ہمے جنک گوں سور نہ کنگا، پرچا نہ کن، چی واسطہ راضی نہ؟ اصل وجہ ایشیں کہ آ جنک 24 گھنٹہ آئی دیما ایں، آئی کرا محرم اور نامحرم یہ جو ہستیں ہچ گپ نیستیں۔ اسلام توکا لہتیں لسٹ ہستن کہ انسان آوانی گوما سور کت کن، سور کت کن، بلے یک لسٹ ہستیں کہ انسان آوانی گوما سور کت نہ کن۔ ہمائی گوما کہ مردم سور کت نہ کن، ما آیانا گوشن تی محرم آں۔ محرم ہمائی کہ تو آئی گوما سور کت نہ کنے، بلے غیر محرم ہمائی کہ تو آئی گوما سور کت کنے۔ انو جیسا اگر بچاراں مات، مات گوما کس وتی سور کت نہ کن، وتی گوہار گوما سور کت نہ کن، گوہار وتی برات گوما سور کت نہ کن، وتی گوارزتک گوما سور کت نہ کنے، گوارزتک وتی برازتک گوما سور کت نہ کن۔ اور جو ہستیں تئی اگر پتارا دو جنین ہستیں تو بھی سور کت نہ کنے، یا کہ یک مردمے جو ہستیں یک جنینے ترا چکے شیر میچینتا تو بھی آئی گوما سور کت نہ کن۔ اے انچیں لسٹے کہ ما بلوچی گوشاں برازتک انت، تئی برازت ء پرواہ نے، برازت تئی محرم ایں۔ بلے لوگ توکا تئی ناکوزتک نشتا، ناکوزتک تئی واسطہ غیر محرم نہ ایں۔ جنین اللہ سبحانہ تعالی آواز توکا پردہ آرتا۔ پردہ کنگ ضروری ایں کہ جن آواز دومی جنین مہ اشکن، دومی مردین غیر محرم یا آواز مہ اشکن۔ جنین خوشبو سینٹ توکا اللہ سبحانہ تعالی پردہ نظام آرتا۔ جنین جو ہستیں شوق کنگ، میک اپ کنگ، ڈنا درائیگا جو ہستیں اللہ سبحانہ تعالی حکمانی خلاف ایں۔ آ صرف شوق پکن، وترا خوبصورت پکن، صرف وتی لوگ واجہ کرا۔ اگر ما بچاراں، اگر کسے دل آزاری بھی معذرت لوٹی، اگر کسے اے گپانی سرا ایگری کن تو نہ کن، بلے وتی دلارا بری جست پکن۔ معاشرہ توکا چک جاگہ ما دیستا جو ہستیں ہمے نشار، جو ہستیں نشار وتی جو ہستیں وسرکے گوما جو ہستیں تتکا شتا۔ ہمے جو ہستیں نشارا وتی جو ہستیں مرد یل داتا، پدا وسرکے گوما سور کتا۔ ایشی وجہ چی؟ وت و وسرک 24 گھنٹہ لوڑاں۔ اللہ رسول حدیث ایں کہ وسرک نشار واسطہ موت ایں۔ یعنی وسرک تئی واسطہ موت ایں، تو شپ روچ وسرک ءَ کنندے کہ منی برات ایں، پرواہ نے جو استے منی واجکار کولی کہ برات ایں، منی برات ایں۔ آ تئی برات بوت نہ کن۔ پرچا؟ وجہ ایشیں کہ باندا تئی برات ممریت ایں، تو آئی گوما سور کت کنے۔ یعنی ہما مردم غیر محرم ایں کہ آئی کرا سورے کنگے اجازت ہستیں۔ دومی مسئلہ ایشیں کہ جوائنٹ فیملی اے کہ جو استے تروئے اور نشار درمیان بلائیں جنگ جو استے یک بلائیں سلسلہ جاری بیتیں۔ تروئے نشار درمیان اکثر ما چارتا باز جنک مئے کرا آتا، من ترو جو استے منی سر ظلم کنگا ایں۔ تروئے ظلم وجہ جو استے منی مرد مڑ سر ظلم کنگا ایں۔ باز جاگہ ما دیستا جو استے نشار جو استے وتی تروانی سر جو استے مڑتگا، تروانی گو جنگ کنگا ایں، بد زبانی کنگا ایں۔ اور بچہ ادا کے بزگ بیتے، ہما بچک بزگ بیتے کہ آئی لوگ جنین ایں تو آئی مات اے۔ آ نزان مات ءِ گپا بزوری یا کہ جنین ءِ گپا بزوری۔ اگر مات ءِ گپا زوری تو جن دستا چہ روتیں۔ اگر جن ءِ گپا زورے مات ءِ ہمنچو حق ایں کہ آ حقاں چہ درت نہ کن مات ءِ گا، آ پریشان بیتیں۔ دگہ یک خرابی ایشیں کہ ما اگر بچاراں چکانی تربیت ءِ واسطہ جوائنٹ فیملی چکانا تربیت بوگا نیلیتیں۔ انو اگر من وتی چکا تربیت دئی، من وتی چکا سوج دئی، من وتی چکا را اخلاق سوج دئی، من وتی چکا را دو گپ سکارینی، بلے منی برات ءِ چکا کئے سکارینی؟ اگر منی برات ءِ چک جو استے خرابیں زاہ بدن گپ بجن، ما آئی ءَ را چون گوشت کنی؟ اور تعلقاتانی خراب بوگ ءِ برات برات ءِ درمیانا اور گوہار گوہار ءِ درمیانا اصل وجہ ایشیں کہ برات، برات ءِ جنین اور تئی جنین دوئیں یکیں لوگ ءِ توکا آیاں۔ آ دو گپ کاری ترا رسینی، تو روئے دو گپ آئی ءَ را رسینے۔ ایشی ءَ چہ چی بیتی؟ ایشی ءَ چہ معاشرہ ءِ توکا یک فتنہ ءِ پھیلیتیں۔ معاشرہ ءِ توکا یک فساد پھیلیتیں۔ مرچی اگر بچاراں برات برات وت وتا مڑتگاں، کئی واسطہ مڑتگاں؟ جنانی وجہ ءَ مڑتگاں۔ اگر برات برات دشمن ءَ، وجہ چی؟ وجہ جنانی وجہ ءَ برات برات دشمن ءَ۔ اصل وجہ ایشی کہ مارا سوچگ لوٹی، ما دو برات یک جاگہ کتا، دوئیں براتانی جو استیں کولی کہ جنین یکیں لوگ ءِ توکا آیاں، پدا زامات کیت ہمے لوگ ءِ توکا بیتیں، پدا زامات ءِ جنین یکیں لوگ ءِ توکا آیاں۔ اگر دگہ ما بچاراں ہما براتا کہ سور نہ کتا یا گونڈیں برات حال ءِ بچا وپتا، یک لوگے توکا یک براتی وتی جنا وپتا، دومی لوگے توکا دومی براتی جنا وپتا، ہمے حال ءِ بچا جو استے آ برات وپتا، آ برات ءِ دل ءِ توکا چے کیتیں؟ یا آ برات ءِ ذہن ءِ توکا تو چے پروگرام مان کنگا کہ آئی تنیگہ سور نہ کتا؟ تو آئی ءِ توکا چے نظریہ مان کنگا ئے؟ نیکسٹ اگر ما بچاراں مالی نسبتا، اگر ما بچاراں مالی نسبتا کہ ہما برات مستر بیتیں یا کہ ہما برات زر کمائی آئیں، آ برات ءِ سرا سجیں بوجھ ہما برات ءِ سرا باں۔ وجہ چی؟ براکی برات لوڑا نشتگاں، یکیں چلو توکا ورگ ورگ آیاں۔ سجیں مالی ہرچی کہ بوجھ استاں، ہمے برات ءِ سرا ایں کہ اے برات کمائی کنگا آرگا ایں۔ اگر جوائنٹ فیملی مہ بیتیں تو یک براتے ءِ سرا بوجھ نہ باں۔ اے مشترکانہ خاندانی نظام کہ ما بنائینتا، اے نظام ءِ توکا یک براتے ءِ سرا بوجھ باں۔ باز جاگہ ما دیستا یک براتے اگر آئی ءَ 200 روپی زر گون ایں، آ وتی چک ءِ واسطہ جو استے چیزے گت نہ کن، اے واسطہ گت نہ کن کہ من بگری برات ءِ چک زار بیتیں۔ برات منی گو زار بی کہ تو وتی چک ءِ واسطہ گتا، منی واسطہ نہ گتا۔ گوہار منی گوما زار بی کہ تو وتی چک ءِ واسطہ گتا، منی واسطہ نہ گتا۔ اے جوائنٹ فیملی ءِ نقصانات آں۔ دگہ ما بچاراں پت و مات جو استیں چکانی درمیان عدل کت نہ کناں، انصاف کت نہ کناں، چکانی دوری ءِ وجہ بنیتے۔ مثال، اگر منی جو استیں جنین یکیں لوگ ءِ توکا ایں، منی برات ءِ جنین یکیں لوگ ءِ توکا ایں، منا بھی یک چکے استیں، براتار بھی یک چکے استیں، بلے منی والد صاحب منی برات ءِ چکا را زیادہ جو استیں زر داں، زیادہ سنبھالی، زیادہ وتی کرا کاریتے، تو منی جو استیں چک احساس کمتری ءِ توکا رواں۔ آ احساس کمتری کہ منی پیرک پرچہ منا نزوری بجی جو استیں آ جو استیں ناکوزتکا زورگا ایں، یا آ تروزتکا زورگا ایں، یا جو استیں وتی جنکا زورگا ایں۔ یہ احساس کمتری ءِ توکا روتیں چک، چک تربیت ءِ واسطہ اصل مسئلہ بیتیں۔ دیما اگر ما بچاراں، جوائنٹ فیملی ءِ لوڑ ءِ نندگ ءِ یک بلائیں بیماری معاشرہ ءِ توکا، آئی ءِ توکا طلاق ءِ نسبت زیادہ بڑیتیں۔ اے واسطہ بڑیتیں کہ جن مرداں نہ سمجھی، مرد جناں نہ سمجھیتیں۔ مرد جناں را صرف شپا گندی کہتیں بستر سرا وپسیتیں۔ سجیں روچا جن کجائیں، مرد صحیح نہ ایں۔ چک کجایاں، مرد صحیح نہ ایں۔ چکانی پت جو اسے صحیح نہ ایں کہ منی چک کئی کرا ننداں، کئی کرا پاد کایاں۔ دگہ اگر ما بچاراں، غیبت سر عام بیتیں معاشرہ توکا۔ دو جنین کہ لوڑا نندیتیں، آئی کرا علم مبی، تعلیم مبیتیں، ما گوشاں پکا پکا تعلیم جو اسے حاصل کتا کایاں، آ چیاں غیبت ایگا۔ یا کہ یک نیوز چینل چارتے 20 چکراں گپا جاں، نزاں گپ صحیح ہے یا غلط انتے۔ تو غیبت ءِ یک بلائیں جو است رجحانے بنی۔ دیما اگر بچاراں، مئے جوائنٹ فیملی وجہ ءَ جو است بدگمانی سک باز بیتے۔ بدگمانی یک براتے ءَ صرف تئی جن ءِ دیما تئی نام گے، تئی نام گے کندتے۔ باقی تو موضوع صحیح نہ چی بوتا، تو اتکے وتی جو است لوگ واجہ را حال دا کہ تئی براتا تئی نام گتا مرچی کندتا۔ اے بدگمانی اے۔ تو معاشرہ توکا بدگمانی پیدا بیتیں زیادہ۔ اور اے چیز دگہ کہ بچارا معاشرہ تو خیانت پیدا بیت، جوائنٹ فیملی وجہ یکی دومی خیانت کناں، مال چیزانی ہر چیز بیتیں۔ دیما اگر بچاراں جو استیں عدل و عدم جو استیں ہرچی کہ انصاف تقاضیاں عدل کت مردم نہ کن۔ عدل تو چون کنے؟ تو یک چکے واسطہ گرے، دومی برازتک ہم دائیں، گوارزتک ہم دائیں، تو اشانی واسطہ گت نہ کنے۔ دیما اگر بچاراں معاشرہ توکا یک بلائیں ظلمے کہ چک پت گوشی کہ منی چک منی چہ دور مبیتیں، مات گوشی منی چک منی چہ دور مبیتیں۔ بلے چکانی گوما شپ روچ مڑگ اور جنگ بیگا، نشار نشار درمیان مڑگ جنگ بیگا، فساد اور فتنہ بیگا، اے چیز مارا شمارا ہچ فکر نیستیں۔ دیما اگر بچاری، اگر شما لوٹیں اسلام تبلیغ کن، اجتماع یک جاگہ بوگ، اتفاق ببیں۔ مات ء یک الگ احترامے استیں، جنین ء یک الگ یک احترامے استیں، مرد ء الگ یک احترامے استیں، چکانی الگ یک احترامے استیں، پت ء الگ یک احترامے استیں۔ اے سجینانی احترام، عزت، اشانی گوما حسن سلوک، اے وتی جاگہ ایں۔ بلے تو لوٹے کہ منی چک منی چہ دور مباں۔ من چارتا یک مردمے کرا برو بلائیں جو اسے چار دیواری استیں، آئی توکا پورے خاندانے نشت کن۔ اگر تو لوٹے منی چک منی چہ دور مباں، پردائی نظام بہ بیتیں، چک جو استیں اتفاق اور برکت آوان توکا بیتیں۔ پت ء واسطہ یک سمپل کارے، سمپل اشی کہ پتارا اگر بلائیں زمین استیں، زمین ء تقسیم بکن، چار دیواری ببندی، ہر چکارا بدن، پردہ بکن، بھئی اے تئی جاگہ ایں، تو بیا ادا جو استیں منند۔ ہر چکارا الگ، ہر چک ء ورگ اور خرچ الگ بہ بیتیں۔ مثال اگر پنچ برات آں، یک براتے 50,000 کمائی کنگا، یکے 30 کمائی کنگا، یکے 20 کمائی کنگا۔ تو ہما برات کہ پردہ توکا ایں، آئی لوگ الگ ایں، وت و جن اور چکاں، آ وتی 50 حساب خرچ کن۔ یک براتے اگر 20 کمائی کنگا، 20 حساب خرچ کن۔ یک براتے اگر 10 کمائی کنگا، 10 حساب خرچ کنتے۔ دومی ایشی کہ ایوڑیا محبت گیشتر بنیتیں۔ محبت توکا گیشتر کہتے، وتی برات برات خیالا روتے، برات برات لوگا روتے، سلام دعا کن۔ ضروری نہ دور بباں، نزدیک بباں، بلے پردہ نظام قائم ببیتیں۔ تاکہ یکی دومی آرا۔ دگہ جو استیں لاسٹ منی جو استیں یک نصیحت ہر مات و پت گوما، شما اگر یک جاگہ وتی چکے سورا دئیں، یک جنکے سورا دئیں، سجنا سریا بچکے کرا ڈیمانڈ کنے کہ منی چک واسطہ، منی چک تئی براتانی واسطہ غیر محرمیں، منی چک تئی ناکوزکانی واسطہ غیر محرمیں، منی چک تئی جو استیں ہرچی کہ رشتہ داراں آوانی واسطہ غیر محرمیں، الا تئی گوما، تئی مات گوما۔ تو آئی کرا ڈیمانڈ بکن کہ سورا ساری منی جنک ء واسطہ الگ یک چار دیواری بند، الگ لوگے بند۔ مردم باز اعتراض کنن کہ جو استیں زر خرچ باز بیتیں، مئے کرا گنجائش نیستیں، ما ایوڑے کار کت نہ کنن۔ ایون من باز جگہ دیستا مردمانی کرا گنجائش نیست، صرف ہما پیش و دارے جو استیں دیوار بستا، چار دیواری بستا، وتی جنانی واسطہ حفاظت دیگا۔ اگر تی کرا گنجائش نے، ما گوشاں اشکیں گپ جناں گنجائش نے، مردم سوراں 10 10 لکھ، 8 8 لکھ خرچ کناں۔ تو 10 10 لکھ، 8 8، 5 5 لکھ خرچ کرے، 5 لکھ تو صرف 1 لکھ کے بزو، یک لوگے الگ بند، آئی دیما جو استیں پردہ پکن تاکہ تی جنین عزت سرا محترم ببیتیں، شرے سر زندگی بگوازینی۔ اور اللہ شر جزائے خیر بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔